گڑا قاضی ہمدا داخلہ زو اردو کالج ءَ۔ قاضی ءَ دا پتا جاگہ زرتا نیاباد ءَ پلیٹیا۔ او قاضی ءِ مات قاضی ہمراہ چو ساہگ ڈولا آئی ہمراہ، قاضی سک دوست بیتگ تے۔ واہ۔ او قاضی ءِ نام آئی ءَ چہ دوستی ءَ ٹاپل کتگا۔ واہ۔ گڑا قاضی ءِ وقت زیادہ اے کہ دومی چکر آت، گڑا ادا مئے گورا گوستا۔ شمے کجا ایں؟ ادا کجا شمے نند و نیاد، کجا مئے نند و نیاد جاگہ ملا ءِ لوگ بیتا یا اے جاگہ بیتا، اقبال ءِ کہ دکان ہمدا ما نشتگیں۔ جی صحیح۔ او پدا قاضی سکیں زوت ماروکیں مردمی ءَ، سکیں ہوشمندیں مردمی ءَ، ذہینی ءَ، چہ در کسانی ءَ چہ کالج ءِ زمانگ ءَ ما دیتا کہ اے ایشی ءَ ہما زمانگ ءَ چو فلسفیان ٹائپ ءَ گپ جتا۔ ہاں۔ فلسفی فکرے گوں بیت۔ نی ہمے نشتہ شنت تو یکے سگریٹ بندا۔ سگریٹ بندا، قاضی ءَ گو، واجہ ادا سگریٹ مکش، واجہ زار گئے، ادا کتاب قرآن مران ایشا ایران پلان گو من۔ قاضی چارتے، چی نالائق؟ تو نزانی مہمان؟ گڑا ہمے شور بی کہ بھئی ایشی نام چے کنے؟ ہاں، گو سید ظہور شاہ ہاشمی کنے۔ قاضی پاس، قاضی گو نا، ایشی نام کہ سید ہاشمی وتی جندا سید ہاشمی نام کتا، گڑا ما پرچہ سید ہاشمی اکیڈمی، سید ظہور شاہ ہاشمی اکیڈمی بکنے؟ ایشی نام سید ہاشمی اکیڈمی بی بی۔ پیسر چوشیں یک، مطلب، چیزے گندگا کیت کہ قاضی صاحب چوشیں وشیں مرگ من نیتا۔ یعنی بچار یکے و قاضی نہ مرتا، من نزدیکا منا ما کہ ہسٹری میکر بلوچی۔ دروت و دراہ بات، شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگا زند ءِ جتا جتائیں پڑا چہ سیادی داروکیں واجہ ہم گند و نند کنیں۔ مرچی گوں ما ہمتران انت بلوچی زبان ءِ دلپہکیں ہزمتکار، جہدکار، شاعر، نبشتہ کار واجہ خلیل صاحب۔ شرپداں شما زانت کہ مئے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ مبارک قاضی ہمے زوتاں بیران بوتگ۔ مرچی ما واجہ خلیل صاحب ءَ گوں آئی ءِ ایدگہ کاراں چہ ابید، کہ سید گنج بہ بی، بلوچی ءِ ندکار بہ بی، بلوچی ءِ کتابانی چاپ و شنگ بہ بی، آہاں مرچی یک کرا ایر کنیں و مرچی ما واجہ مبارک قاضی ءِ بابت ءَ چہ واجہ خلیل صاحب ءَ جست پرس کنیں۔ واجہ ما ترا وش اتک گوشیں۔ وش اتک واجہ، مہربانی۔ واجہ خلیل صاحب، ما چہ تو اولی جست اے بی کہ مبارک قاضی ہما نام انت کہ بلوچستان نہ بلکہ بلوچستان ءَ چہ ڈن ہر جاگہ و ہر پڑا کہ مردمے نشتہ مبارک قاضی ءَ زانت پجا کاری۔ ہمے زوت ءَ مبارک قاضی بیران بوت۔ تو ما گندگیں سوشل میڈیا ءَ ہرچ نیمگ ءَ، بلکہ ہما مردم کہ بلوچ نہ آں، بلوچی لٹریچر ءُ ادب ءَ سیادی ہم نیست آں، آ مبارک قاضی ءِ سرا ہم گپ جنگ ءَ۔ مبارک قاضی ءِ کالج ءِ زمانگ ءَ، اسکول ءِ زمانگ ءَ شما گوادر ءَ بوتگ ئے، قاضی پسنی ءَ بوتگ ئے، شما کراچی ءَ بوتگ ئے، بلے کالج ءِ زمانگ ءَ ما اشکتگ کہ شما یک جاگہ ونتہ، شما ہمے قصہ ءَ بکن ئے کہ چون شما قاضی ءِ گوما دوچار کپ ئے و چون شما یک جاگہ وان ئے۔ قاضی 71 ءَ، 71 بیتا۔ 70 ءَ ما میٹرک پاس کتگ، 71 ءَ ما داخلہ زو، گڑا قاضی ہوں اتکگ ہمدا کراچی ءَ۔ چونکہ جاگہ جناح کورس ہرچ مردمے کہ ڈنا اتکگ ءَ، جناح کورس کسیں، ہاں۔ اودا بلوچ گیشتر آ زمانگ ءَ 52 بلوچ اتاں۔ دگہ درے نہ بیتہ، مردم کہ استیں نزدیک ورے مردم درا کراچی ءَ اتکاں ونتگے۔ گڑا قاضی ہوں اتکا۔ گڑا قاضی ہوں ایس ایم کالج ءَ داخلہ زرت، ما ہم ہمودا وانگا اتیں۔ جناح کورس ءَ بھی ما یک جاگہ اتیں۔ چو ما قاضی زانتگا، بلے کہ ادا کہ اتکگا گڑا ما ہور بیتیں۔ 2 سال ءَ ما جناح کورس ءَ ہور بیتگیں۔ و بازیں یاتاں، بلے مردم کہ ہستیں نی چکر ءَ گپ بجاں۔ بلے بہرحال شریں وقتے، یک شریں چیئے گوستا گوں قاضی ءَ۔ قاضی ہما زمانگ ءَ سکیں دلوشیں مسکرا بازیں مردم بیتا۔ و مئے کہ بازیں سنگتی بیتا، درستانی گوما قاضی سنگتی بیتا۔ اے زمانگ ءَ شما کئے کئے کلاس فیلو، کئے کئے وانگا کہ ہما کہ لبزانک ءِ پڑا گوں کتگا؟ آ زمانگ ءَ غلام حسین شوہاز مئے کلاس فیلو بیتا، منی و قاضی ءِ۔ او دگہ تربت ءِ باز مردم بیتگاں۔ نی منا بازیں نام یاد کجام زمانے؟ 70 ءِ زمانے؟ 71 ءِ۔ 71 ءِ زمانے۔ اے زمانہ کہ شما وانگ ءَ کالج ءَ گڑا، اودا ہم چو ادبی و لبزانکی دیوان و مجلس باں یا شمے آ ٹیم ءَ میل گوں ادب ءَ و لبزانک ءَ ہستیں؟ آ زمانگ ءَ اے ادب ءَ گوں مئے انچو دلچسپی نیست۔ چونایا مئے، ما اسکول زمانگ ءَ چہ ادب دوستی ءَ چی بیتا، بلے ما بلوچی ءَ اکرا کہ ہستیں چی نہ بیتگیں۔ صحیح۔ او بلے غلام حسین شوہاز ہما زمانگ ءَ شاعری شروع کتگا، کمو کمو گوشگا مبارکانا غلام حسین شوہاز۔ جی۔ او قاضی دلوشیں مردمی آ زمانگ ءَ کراچی یک آزادیں یک شہری ءَ بار ءَ کلب ءَ او وانگے ہوں شریں، چی است ءَ اکرا شور شرابا بھی کراچی ءَ نیست ءَ۔ او قاضی ءَ مئے ہمراہی ءَ انٹر پاس کو، 12می جماعت ءَ بعد قاضی شت پسنی ءَ پدا، باریں چے مسئلہ ءَ۔ صحیح۔ پسنی ءَ شت 2 سال نیم، گڑا ما بی اے کت، ما بی اے کنگا اتکاں دا اردو کالج ءَ۔ پرچا ادا منی وسرکے است، آئی ءَ گو کہ تہ ادا من جاگہ ہستیں، یک جاگہ کالی، تو بیا ہمدا بن۔ صحیح۔ آ گو روگا چے۔ گڑا من کہ ہستیں ہمدا مچارے اردو کالج نزدیکیں، گڑا ما اردو کالج ءَ داخلہ زو، اردو کالج شر ءَ۔ گڑا ما بی اے کت، بی اے کنگا بعد ما ہستیں نوکری رست ہاؤس بلڈنگ فائنانس کارپوریشن ءَ۔ ما ہمے نوکری گے کہ نوکری ہوں لوٹی۔ گڑا سالے کپے گوست، اردو کالج ءَ کہ ہستیں کراچی یونیورسٹی ءِ کمپسے پچ بوت۔ بیگہ ءَ کلاس لگتا، ما چارے مارا مو رستا نی، ما بایدیں ما ایم اے وتی بکناں۔ صحیح۔ گڑا ما اتکاں ہمے اردو کالج ہمے یونیورسٹی کمپس ہم داخلہ زو، بیگہ ءَ استاد اتکے تھے یونیورسٹی ءَ مارا وانے تھے۔ ہمے دور ءَ ما انٹر، ما فرسٹ ایئر پاس کت، قاضی پدا اتک۔ اچھا۔ قاضی پدا اتک، گوشی ما یار وانا ما۔ گڑا پدا اردو کالج ءَ، مئے گوشے سرا، ہاں۔ ما تو اردو کالج شتریں نزدیکیں ہم۔ گڑا قاضی ہمدا داخلہ زو اردو کالج ءَ۔ قاضی ءَ دا پتا جاگہ زرتگ نیا آباد ءَ، پلیٹیا۔ او قاضی ءِ مات قاضی ہمراہ، چو ساہگ ءِ ڈولا آئی ہمراہ، قاضی سک دوست بیتگ ات۔ واہ۔ او قاضی ءِ نام آئی ءَ چہ دوستی ءَ ٹاپل کتگا۔ ہاں۔ اے زمانگ کہ اردو کالج ءَ گڑا مئے گند و نند و رو آ زیادہ بیت۔ ملا ءِ گورا روگ آیگ پدا بیت، 73 ءَ ما ملا ءَ پجاروک بیتیں۔ گڑا قاضی ءِ وقت زیادہ، اے کہ دومی چکر آت، گڑا ادا مئے گورا گوستا۔ شمے کجا ادا، کجا شمے نند و نیاد، کجا مئے نند و نیاد جاگہ ملا ءِ لوگ بیتا، یا اے جاگہ بیتا اقبال ءِ کہ دکان ءَ ہمدا ما نشتگیں۔ جی، صحیح۔ او یا برے برے منی لوگ ءَ ما شتا نشتگیں۔ جی، جی۔ او مدام آئی ءَ ہر وقت قاضی لوگ ءَ دیر کہ نیت، دیرا کہ نیت کا، گڑا چو مات بیچارگ برے منی لوگ ءَ اتکا۔ واہ۔ برے اتکا ملا ءِ لوگ ءَ۔ چکاں ٹاپل ہمدا ایں۔ واہ۔ شی منا باز یاد کا، شی مات باز شریں جنینی ءَ، مئے درستانی مات ءَ۔ قاضی دوست بیتا باز۔ گڑا ماتوں قاضی ہمراہ، قاضی ہمدا داشتگا۔ گڑا مئے نند و نیاد بیت تو قاضی ءَ پدا شاعری شروع کو۔ او پدا قاضی سکیں زوت ماروکیں مردمی ءَ، سکیں ہوشمندیں مردمی ءَ، ذہینی ءَ، چہ در کسانی ءَ، چہ کالج ءِ زمانگ ءَ ما دیتا کہ اے ایشی ءَ ہما زمانگ ءَ چو فلسفیانہ ٹائپ ءَ گپ جتا۔ ہاں۔ فلسفی فکرے گوں بیتگے۔ آئی ءِ رندی گپاں اور رندی شاعری ءَ تو گندے آئی تہا چو گپ جتگی مدام چو فلسفیانہ اندازہ گپ جاں۔ گڑا قاضی ہمے مئے گورا روگ آیگ مئے سکیں سنگتے بیت۔ گڑا آئی ءَ برے ما ادا اتکا نشتے تیں اقبال ءِ دکان ءَ، برے ملا ءِ لوگ ءَ، برے اتکگاں وتی لوگ ءَ بیتا۔ گڑا سہب ءَ ہر وقت اتکا، گڑا پیسر اتکا منی گورا یا ملا ءِ کرا ما اودا رسیں تیں وتارا۔ گڑا 83 زمانگ ءَ اے وھد ءَ قاضی کراچی آیا۔ یک روچے منی لوگ ءَ اتک۔ من ءَ گوشتی کہ بیا عبدالرحیم، کئے تئی ظفر علی ظفر اتکا چہ امارت ءَ۔ گڑا عابد آسکانی کوٹیا اتکا ہمودا، مامو ہمودا بیتاں، گڑا مارا آسکانی کوٹی کے ایم سی آئیں وادی؟ اے لی مارکیٹ 58 نمبر۔ 53۔ 53۔ کے ایم سی بلڈنگ۔ ہاں، ہمیں کے ایم سی بلڈنگ ہے۔ جو۔ ادا مبارک تے آسکانی ناکو ہے استا، رحمت۔ جو۔ آ ٹریڈ یونین ہے، مردم ہے، تے مزدور یونین ہے، یک چی آ، عہدیداری آ۔ جی ہاں۔ آئیے دا ہمیں کوٹیا اور عابد ہمودا نشتگا۔ صحیح۔ گڑا عابد کرا اتکا، گڑا قاضی ہمودا بیتا۔ گڑا ظفر علی ظفر ء اے شور داتا کہ شما یار، اے تئی فیض گنج ء چہ بلوچی اکیڈمی ء پچ بگرے۔ پرچا کہ اے وہدا کہ سید ہاشمی بیران بی، گڑا ہفتگی ء بعد حاجی عبدالقیوم کئے ادا کراچی ء، حاجی ظہیر ء گوں دچار کپی کہ شما فیض گنج ء مارا بدیتا بلوچی اکیڈمی ء، ما ہمودا چاپ کنیں۔ گڑا ایشاں برت، 5 سال کہ گوست، گڑا مردم درا پریشان بیتگاں کہ باریں چون کناں نہ کناں تے، چاپ کناں نہ کناں تے۔ گڑا قاضی ات منی گورا شی بیا کہ ظفر ء مارا اے مشورہ داتا کہ شما ایشی ء چہ کوئٹہ ء بلوٹ ات، پچ بگرے تو اودا چہ ہمدا کراچی ء چاپ کنت، شما یک کرا مردم ہے، شما بنندے ایشی ء یک چیزے ادارہ چیزے اڈ بکنے، ایشی چاپ بکنے۔ قاضی ات منی گورا کہ بیا یار، چوشیں منی لوگ اتکا، چوشیں شورے یار مارا اے کیا داتا ظفر ء، اے شریں شورے تئی خیال ء؟ من گو ہو، اے وا ایشی ء اگاں اے چوشیں چیزے بہ بی، نہ ایوکا سید گنج بلکہ سید ء دگہ کتاب بھی چاپ بیت کن۔ صحیح۔ گوشی ہو۔ من گو گڑا چون کنے؟ گوشی گڑا عابد آسکانی ء گورا اتکا، ما شما پدا ملا ء گوں دگہ سنگت مشورہ کنے، یک راہے کشیں۔ صحیح۔ ما گڑا ملا گیت کریم مہندس ء، کریم، ظفر کریم ء، آ زمانگ ء گوناں گوں ظفر کریم۔ 73 زمانگ ء۔ ہو، ہو۔ جی۔ گڑا دگہ مئے ایران ء سنگت بازیں اتکگ ہمودا ہور بیتاں گوں۔ گڑا ما اپریل ء ماہ ء، 1 اپریل ء، گڑا ما کہ مشورہ شور کتگ، گڑا ما یک میٹنگے لوٹائینت، ما دراہیں کراچی ہرچی کہ قلمکار اتاں، ادیب اتاں، ما درست گوشتاں۔ اے اتکاں ہمودا کلاکوٹ ء تئی یک پاکستان بلوچ ایسوسی ایشن است، ہمودا دفتری ء۔ یہ ہما دادل تئی زمانگ ء دفتر بیتا ہمودا۔ جی۔ کریم ء پت اودا جنرل سیکرٹری ء، گڑا ہمے دفتر مارا ہمے میٹنگ ء واسطہ داتے۔ گڑا کراچی ء تقریباً ہما زمانگ ء دراہیں قلمکار اتکیتاں۔ گڑا اودا ہمے گپ بھی، یک گپے من ترا پدا یاد دیں، گپ دل ء بدار کہ سید کہ بیران بیتگا، ای سیمی روچا رحیم بخش آزاد ء اعلان کو کہ ما سید ظہور شاہ ہاشمی ناما یک ادارے اڈ کنیں و سید کاراں دیما بریں۔ بلے اے گپ ء بھی گپڑے وقت وست ہچ نہ بیت۔ گڑا اے میٹنگ کہ لوٹتگ آزاد بھی اتکگا۔ گڑا ہمے شور بھی کہ بھائی ایشی نام ء چے کنے؟ ہاں، گو سید ظہور شاہ ہاشمی کنے۔ قاضی پاس، قاضی ء گو نا، ایشی نام ء کہ سید ہاشمی وتی جند ء سید ہاشمی نام کتا، گڑا ما پرچہ سید ہاشمی اکیڈمی، سید ظہور شاہ ہاشمی اکیڈمی بکنے؟ ایشی نام سید ہاشمی اکیڈمی بہ بی۔ ما حمایت کو درستاں۔ قاضی صاحب اولی مردم کہ آئی ء سید ہاشمی اکیڈمی نام پر کت۔ نام گپت کہ ہاں۔ Be be. بہ بیت۔ خیر اکیڈمی جوڑ بیت تو اکیڈمی ء چی بیتاں تئی الیکشن بیتاں۔ الیکشن ء بعد قاضی استیں جوائنٹ سیکرٹری بی، ما نائب صدر بیتاں، ملا صدر ء، عابد آسکانی جنرل سیکرٹری ء۔ پدا رندا محمد بیگ جون پدا دو چے کتن تے رندا، یکے جونیئر نائب صدر، یکے سینئر جونیئر، یکے جونیئر من بیتاں اور سینئر محمد بیگ بیتاں۔ گڑا اے دورہ ما ہمے کار کنان کتاں۔ نی مانو قاضی مشے نی بکنے چو زر نے۔ و دومی ایشیں کہ مردم ہوں صحیح کنگ لوٹاں کہ ما شیں کارے کتا۔ شو گڑا یار یک پمفلٹ ڈولیں خطے اڈ کنے۔ گڑا رہیں کئی گورا تئی مئے تئی مولوی خیر، خیر مند ندوی ہے۔ خیر مند ندوی گورا رہیں، آئی ء تئی ما اومانوں کشتا، پدا سوگاتوں کشتا، آئی گورا مردمانی ایڈریس درب باں۔ ما گو شر رہیں۔ ما شتیں واجہ گورا خیر مند ندوی ہے۔ آ بیچارگ سک وش بی، ما حالوں دا۔ پدا رندا مئے میٹنگ ہوں گون بیت۔ ہاں۔ گڑا مارا آئی ء ہمے دفتر داتاں کوانیں۔ ما ہمیشانی توکا ہرچ نامے کہ بلوچی آیاں ونتا ہمے چے شتگا، ما اے درستانی نام نبشتہ کتا۔ و پدا ما ہمے پمفلیٹ مردمانی سرا دیم داتاں۔ ایڈریس میڈریس درا زرتاں ڈاک و ٹپال کہ ما بزاں چوشیں کارے کتا، کسی ءَ کمک کنگی ایں، علمی ہرچ نمونے چیزے ہستیں مارا بکناں۔ و دلچسپیں گپے من ترا کناں، یک روچے ما چو نشتگ اتیں، نشتگ اتیں، بزاں منا، ما چو احترام کتگ، سگریٹ نہ کشتگ ای دیما، بلے آ روچی باریں منا چون بی بے حال بیتا، ما سگریٹ بندا۔ ندوی صاحب۔ ندوی صاحب کوٹیا۔ مجھے چون چارتے، شما کورا نزانے، قرآن ایرا، مذہبی کتاب ایرا، شما سگریٹ کشے۔ ما گے جلدی جلدی کشت۔ او یک دومی روچا، بزاں دگہ دو مردم، دو تا سئے تا، یہ اتکاں ہما اومان فائل زیرگا، شی اومان فائل کتگا، کرم ندوی آ، بلکہ شما گورا بی، آئی ہمے سال جلد جوڑ کتگا، پدا مردم کہ اتکے تو دات گتے۔ یہ مردم اتکاں جن زیرگا۔ نی ہمے نشتے شنت بگو یکی سگریٹ بندا۔ سگریٹ بندا، قاضی گو، واجہ ادا سگریٹ مکش، واجہ زار گئے، ادا کتاب قرآن مران ایشا ایران پلان گوا من۔ قاضی چارتے، شی نالائق، تو نزانی مہمان؟ یہ مہمان اتکا مردم مہمان نزان۔ بلے من یک چیزے چارت کہ خیر محمد ندوی دینی مردم بیتا بے شک۔ صحیح۔ بلے پکائیں بلوچی بیتا۔ واہ۔ ادا آئیے ما چے دیست کہ آئیے وتی جاگہ آئیے دینی چے، بلے آئیے بلوچی وتی جاگہ برقرار آ۔ تئی حیال ءَ قاضی ءَ وتی ہما سینس آف ہیومر کستے کارمرز کو؟ قاضی ءَ گوشت نا واجہ ادا ہما ایسے مزاق قاضی صاحب تو کہ بتا۔ قاضی ءَ، قاضی عقل دا، بیوقوف تو نزانے دا۔ قرآن مجید ایران، واجہ منا خدا شی آئے پلانے۔ اور قاضی تو نزانے شی، بیوقوف تو نزانے مہمانا۔ یعنی ما ہمے گپا تھا کہ آ یکی وا مذہبی مردم بیتا، دومی بلوچیت بھی خیر محمد ندوی توکا باز بیتا۔ بالکل۔ آئی اے گپا چی نکو کہ بھئی مردم گوشی ما وا یہ چکے ڈوڑا تھے، مارا گوشتی کو تھا، بلے آ کے ڈنی مردم اتکے تھا، آیانی احترام کو۔ صحیح۔ تو قاضی صاحب، اے زمانہ شمئے سجیں کاراں گون انگو تو سید ہاشمی اکیڈمی ءَ شما نوں لوٹے کہ ما دیما بران بکنیں۔ بران بکنیں۔ بران بکنیں۔ گڑا مارا گپڑی مردم رس و ما شو گوادر ءَ انگو آنگو کو چیزے زر گتار تو چی کمپوزنگ شروع کو۔ گڑا قاضی ہمدا شروع ہوا۔ بلے قاضی ءَ کہ بی اے کنگا بعد قاضی کمو انگو آنگو چیزے وقت ءَ بعد شو گوشی من رواں ایم اے کناں کوئٹہ ءَ۔ قاضی شو۔ اے وہدے قاضی صاحب ءِ مطلب شاعری حوالہ ءَ مطلب یک نامے یا اسٹوڈنٹ طبقہ ءِ توکا یا چو ہستیں قاضی صاحب ءَ زاناں مردم کہ شاعری بالکل، قاضی ءَ ٹائم کہ شاعری کتگا، ادا قاضی بی ایس او ءِ بڈ ءَ۔ واہ۔ قاضی ءَ باز عزت داتے، قاضی ہستیں مئے یک راجی شاعری رنگا دیما ات۔ آئی بنداتی زمانگ ءَ۔ ہو۔ واہ۔ قاضی ءَ کہ ہستیں، قاضی ءِ زندہ، قاضی ءَ کہ ہستیں باز حوصلہ افزائی رسا۔ و قاضی مردماں دوست داشتہ۔ قاضی ءَ ہما زمانگ ءَ کہ شعر گوشتگ انی کتابانی توکا مان نہ، بلکہ ہما شعر، ما جنگ کنیں، ما جنگ کنیں، ما ہستیں دیوالاں رنگ رنگ کنیں، انچیں شعر۔ بلے قاضی ءَ شعر کہ ہستیں ہما راجی شاعری شروع کتگا۔ بندات ءَ یہ راجی شاعری۔ کتگا۔ وہ مردماں دوست داشتگا۔ و پدا کوئٹہ کہ شت، وہ اودا اشیا مردماں دوست داشتگا، بی ایس او ءَ وت۔ قاضی شاعری ہما زمانہ ءَ شروع کتگا۔ صحیح۔ گڑا قاضی شت، پدا بی اے کت، پدا کہ ہستیں شت، ایم اے کنگا شت شیا۔ شیا ایم اے کو۔ جو۔ باریں I M اے توک دے، I R توک دے۔ جی، I R توک۔ I R توک۔ جی۔ ایم اے کنگا بعد گڑا قاضی ءَ ادا شت اتکا، بلے پدا نوکری رستے، نی کہ نوکری رستے، نی پدا ڈیوٹی بستی نیا بی۔ جی۔ گڑا اے کار توکا شروع گونا پدا رندا۔ اے وہدی کہ شما کہ لوٹائینت گڑا ایشی ایڈٹ کنگ ءِ کار ءَ سید گنج ءَ، اے زمانگ ءَ قاضی صاحب ادا نہ ایں۔ اے زمانگ ءَ نہ ایں۔ اچھا، قاضی صاحب ءِ پورے ما کسے چارے زند یہ متنازع ایں، ہر وہدہ قاضی صاحب کسے متنازع ایں۔ آئی ءِ مطلب، آئی ءِ شیرکنیں گپ بہ باں، آئی ءِ مذاق بہ باں، یا سنگتانی گوما۔ اے ہما زمانگ ءَ قاضی ءِ توکا زود رنجی بوتا، مطلب یک رنجی بوتا، مطلب جلدی قاضی صاحب وشان بوتا، مطلب مئے زمانگ ءَ ما قاضی صاحب ءَ گندے، قاضی صاحب ءَ زار کو کسانی چیزے سرا، پدا دومی روچ ءَ دوچار کپت، انچوش گوش دگوشے کہ یا، قاضی شروع ءَ بالکل اے ڈولا نہ کہ کسی آزار بکاں یا اشا بکاں۔ کندگ مسکرائی آئی توکا استا، مسکرائی۔ بلے اے ڈولیں چیز نیست۔ اے نمونے چیز نیست کہ زار گتگا یا اے گتگا، آ گتگا، نا۔ صحیح۔ زاری نیست اشتا۔ رندا عمر حسابا یک چیز حسابا۔ ظاہر ہے۔ بلے تئی شمئے خیال ءَ مطلب قاضی صاحب ءِ کستیں نامدار بوگ ءِ سوب آئی ءِ شاعری ایں، گڑا شاعری ءِ تئی خیال ءَ کجام رنگ ایں کہ آئی ءَ قاضی صاحب ءَ کستیں نامدار کن بنداتی زمانگ ءَ یا انوگیں زمانگ ءَ؟ قاضی ءِ یکے ایش ایں کہ قاضی ہر کس سرپد بی۔ قاضی ہرچی کہ گال کارمرد کتگاں، انچو کہ مردم سرپد باں۔ یکے وجہ اے ہمیش ایں کہ ہر کس زانت، ہر کس سرپد بی زانت۔ و دومی آئی راجی شاعری ءِ وجہ چہ مردماں دوست داشتگا و پجاروک مردماں کہ استیں زیادہ چیز۔ و سیمی اے ہم بوت کت کہ قاضی ءِ توکا مطلب یک چیزے ما مارتگ ات کہ قاضی ءِ توکا شان و مڑا نامیں چیز نیست ات۔ نہ بیتا۔ آ کہ اگاں یک ہرگاڑی والا ءِ راہ ءِ سرا دچار کت، ہمودا نشتا گوں، آئی ءِ گوما نشتا گوں۔ یک بیوروکریٹ، یک افسر اے تو ہمیں یاد دا مارا۔ آتوارانی شپ بیتا، ما جینا کورسا بیتیں، گڑا ما آتوارانی شپ لیاری ءَ ادا بیتا، تئی سیر بیتا، ناچ بیتا، پلان بیتا، گڑا ما شپ آتکیں لیاری ءَ کمو ما گو ٹائم پاس کتا۔ گڑا اودا کہ ہر والا آئے گا بیتگا نا، تاچکائی والا، اے والا، آ والا، ما سوار بیتگیں ہمیشہ۔ قاضی بیتا، ما بیتا، ما آتکیں دا لیاری ءَ۔ ہاں۔ او، چوش بے شانیں مردمے بیتا، بے شک۔ صحیح۔ گڑا پدا درمیان ءَ کہ اے 80 ءَ چہ پد، 80 ءِ زمانگ ءَ قاضی صاحب ءِ کتاب چاپ بی، زرنوشت چاپ بی۔ ہاں۔ پدا گڑا قاضی صاحب ادا کراچی ءَ کہ شمئے گوما گند و نند باں، بالکل، ہر وقت گند و نند بیتا۔ شمئے گفتگو ءِ محور چے بوتگ گیشتر شما دیوان ءَ نشتگ ئے؟ قاضی صاحب ءَ گوں تو واجہ جی آر ملا، قاضی صاحب۔ آ زمانگ ءَ یا وا سیاست بیتا یا ادب بیتا، دگہ چوشیں چیزے نہ بیتا مئے درمیان ءَ کہ ما گپ رپے دگہ بکنیں۔ صحیح۔ اے گڈی وہدا تو قاضی صاحب کجا دیستگ، چون دیستگ قاضی صاحب؟ تئی آخری ملاقات کدی؟ آخری ملاقات چیں کہ گوادر ءَ ما لوٹتگا، ہمے سید ہاشمی ءِ پروگرامے بیگا، ہما چی ءِ سید ءِ سال ءِ آخری چی بیگا، بیست و باریں 2019 چنچکا 20 ءَ، 21 ءَ، 21 ءَ تقریباً۔ گڑا ما پدا شتیں، ما قاضی رسینت لوگا۔ من تاں آصف ءَ، دگہ قدوس ءَ، آئی ءِ گاڑی است، ما گوں بریں قاضی ءَ رسینیں لوگا۔ اے مئے آخری ملاقات تقریباً ہمے بیتا۔ گڑا ما آئی ءِ لوگا شت گتیں۔ پدا منیر مومن اتکا، ما نشت مجلس کو۔ پدا رندا یبری و گوشتی، یار، شراب مراب نے، نے آنے۔ ما دلا گو، یار، یک وڑے کنے، منو نی آصف گو، چی کہ سوزوکی، یار، ما گو، شما بوتلے دیں۔ ما و نزانی کجا رسی، نزانی گپ پیش کو۔ اڑے ما زانا، شما بوتلے چیا پلانا گوا منا؟ سک زار گے۔ منی شما منی مہمان ہے، پلانے گوا مانے، ما چارے ہچ نہ گو، ما گو بلی۔ بلے ما کہ درتکیں، مئے گوما ہمراہ بیت۔ ہمراہ بیت، ما و نزان را، ما چاریں بزاں مئے شراب والے دکان دپا گوزی۔ گوزی من چونی در کا پیسے۔ ما پیسہ داتا زرتے بوتے۔ بلا تکلف، ما وہ برین ذرا لوگا رسینی۔ ما اشتے پدا رسینت لوگا۔ گڑا منیر مومن اتکا، تو گڑا دوئیں نشتہ ورگا اتاں و ما درتکے۔ اچھا، تو قاضی صاحب ءِ کستیں یک، ظاہر ہے ہرچ بلوچ بژنیگے، بلے قاضی صاحب ءِ مرگا چہ پد تو روبرکتی بلوچستان ءَ بگر تا ڈیرہ غازی خان ءَ، تا خلیج ملکاں، تا دنیا ءِ کجام چہ کنڈیا بلوچ نشتہ، قاضی صاحب ءِ گوما وتی عقیدت ءِ ستک شانی ءِ پدرائی ءَ کنگا ہاں، درانگازی ءَ کنگا ہاں۔ اے واسطہ چراگ روک بوگا، اے واسطہ پروگرام دارگ بوگا ہیں۔ مئے بلوچ تاریخ ءِ توکا تو چد و پیسر چوشیں یک، مطلب، چیزے گندگا کیت نہ، کہ قاضی صاحب چوشیں وشیں مرگ من نیتا۔ یعنی بچار، یکے و قاضی نہ مرتا، من نزدیکا، منا، ما کہ ما ہمدا کارا اتاں، وتی ہمے ڈکشنری سرا ہمے چیا لبزاں چارگا اتاں۔ اچانک ما وتی موبائل چارے، ما چارے قاضی ہبریں بھئی بیرانی ہے، لاتینا باور نہ کو، لاتینا پدا رندا چیدا کہ او بیتا۔ ما وہ اشکشتاں۔ صحیح۔ ما نزانت ما کجا آیاں۔ پرچا اچانک مردم چین دوستیں مردمی روگ، پر چوشیں شریں مردمی روگ، مردم درد بی۔ ظاہری کا سید مرگا ہوں اکرا آو زاری و پریاد نبیتا، آ زمانگا چوشیں چی ہوں نیستا، ذرائع ہوں نیستا۔ جو۔ عطا شاد مرگا ہوں اکرا ایک ہے، حالانکہ بلائیں ہستی۔ بلوچی بلائیں ماتکو تھا۔ بلے قاضی درست گوازیں تھا۔ صحیح۔ استاد عبدالمجید گوادری بھی بیران بیتگا، مزنیں شاعری، مزنیں راجی شاعری، بلے اکرا مردم صحیح۔ وتی چیز ظاہر نہ کتا۔ وتی شاعر واسطہ انچو مطلب میرے پدر قاضی اولی مردم، ما ہچ مردم مرگا۔ تو زی کہ استیں میں یک دوست ہے کہ سوشل ڈپارٹمنٹ ءَ کہ استیں یک افسر ہے اور بلوچی نوشتہ کار ہے قدیر لقمان، آئی ءَ کہ استیں ڈی سی گوادر ءَ یک لیٹرے لکھتا کہ بایدیں قاضی ہے ہمیں کہ لوگ ہے، ہمیں جاگہ ہیں، کوارٹر ہیں، آ کہ استیں یک میوزیم قرار دیگ بہ بی اور قاضی ہے ہرچی کہ یہ کارمرز چیز بوتگاں، آ کہ استیں ایر کنگ بہ باں۔ یہ والا تو چی گوشے کہ مطلب آگاں بلوچ راج یا کہ استیں سرکاری ادارے اگاں قاضی صاحب ہے، بچہ قاضی صاحب واسطہ، قاضی صاحب جندہ و چیزانی حاجت نہیں۔ آئی نام حاجت نہیں کہ ما یہ یک اسٹیچیو یا بوتے جوڑ بکنیں، آئی واسطہ ایک بلائیں بلڈنگ یا ماڑی بہ بندیں۔ بلے ہما میں پدریچ کہ استے، نوکیں پدریچ کہ 100 سالہ چہ پد کے یا 200 سالہ پد کے تے، تو یہ کجام وڑی چیز کہ قاضی علمی یا ادبی کار کجام وڑا دیما؟ بچار، یہ جوانیں گپے، شریں گپے۔ اے جاگہ ما دیتا، بلے ما منی چے گوشیں کہ سرکار زور ما، سرکار اگاں دگہ جاگہ وڈ بکا، انگا شتر بی، مستر بی۔ قاضی اے جاگہ چے، چونایا قاضی اے جاگہ بیتا، اشیا بکنا شریں۔ او اشیا اے بی کہ میوزیم کے جوڑ بی، آئیے کتاب ایر باں، آئیے ہما کہ گپ کتگاں ایر باں۔ صحیح۔ آئی ءَ بس وتی زبان ءَ کہ شاعری کتا ایر باں، آئی ءَ کتاب ایر باں، آئی ءَ چیز ایر باں، آئی ءَ ہرچ یادگارے و چیزے مرگ ءَ بعد کسی ءَ اشا کتا درست ہمودا ایر باں۔ اے شریں چیزے۔ منتوارم واجہ عیسیٰ تئی کہ ما تئی وہد زرت، تئی باز باز منتوارم۔ سلامت بات واجہ۔ مہربانی۔ Thank you. History maker Balochi.